تساں ݙیہدے پئے ہو پھل گوبھی، تے جبکہ اے جیڑھا نا اے ٻاہروں آندی ہے، ہݨ اتھاں ملتان دی جیڑھا ہے او پھل گوبھی ختم تھی چکی ہے۔ تے اے انکل ایں آڑت دے اتے میرے خیال تے گوبھی آندی ہے، صرف اے وچیندے ٻیٹھے، انہاں کول پچھدے ہیں کہ ریٹ ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ انکل جی، کیا حال ہے؟ ٹھیک ہے جی۔ سر، یہ کیا ریٹ بیچ رہے ہیں پھول گوبھی؟ یہ 600 روپے دھڑی۔ 600 روپے دھڑی۔ السلام علیکم، میں ہاں محمد عثمان تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ویلا منڈا۔ احسان ہے اوں ذات پاک دا جیڑھا سویر کوں اٹھیندا تاں بکھا ضرور ہے، لیکن رات کوں رڄا کے سمیندے۔ اور انشاءاللہ اللہ کولوں امید ہے کہ تساں وی اللہ پاک دے رحمتاں دے سائے چ ہوسو پئے۔ جتھاں رہو خوش رہو، آباد رہو، ہسدے رہو، وسدے رہو، مسکراندے رہو۔ تے میری ویڈیو کوں لائک اور شیئر کریندے رہو، کیونکہ ویورز، میں ویڈیو صرف اور صرف تہاݙی خاطر بݨیناں تاکہ تہاݙے تک جیڑھے نا روز دی منڈی the routine share کیتی ونڄے۔ ویورز، رات دی جیڑھا ہے نا گرمی ہے، لیکن منڈی دے وچ جیڑھا ہے نا او تیزی آ چکی ہے، او وی سبزی منڈی وچ۔ اڄ میں فروٹ لائن وچ نہیں ڳیا، سبزی منڈی وچ تیزی ہے۔ میں صرف تہاݙے نال اڄ سبزی منڈی دے ریٹ شیئر کرنے ہن، تاکہ تہاݙے تک جیڑھا نا اے معلومات پہنچائی ونڄے۔ تے ویورز، ایکوں تساں جیڑھا نا او سبسکرائب کرنا بالکل نہیں بھولنا، کیونکہ میری ہر نویں آوݨ والی ویڈیو تہاݙے تک ضرور پہنچدی رہے۔ تے ہݨ اساں کرینے ہیں ویڈیو شروع تے پچھدے ہیں ریٹ، ول کنفرم کر کے تہاکوں جیڑھا نا ریٹ شیئر کرینے ہیں۔ اے تھیا کریلا، اے تساں ݙیہدے پئے ہو، اڄ کریلا اے جیڑھا نا منڈی دے وچ شارٹ آئی پیا، ایں واسطے اندر 600، 650 روپیہ چلدا پیا، لیکن منڈی دے گیٹ دے قریب جیڑھا ہے اے کریلے the rate ہے 450 روپیہ۔ تے ٻیا کدو جیڑھا ہے، کدو شریف آئی 150 روپے دا۔ تے شملہ تے اوں توں بعد کھیرا، اے بھائی وچیندا ٻیٹھے، ایندے کول پچھ۔ السلام علیکم بھائی۔ لالے، کیا حال ہے؟ سب خیریت ہے؟ اچھا لالے، اے ݙساؤ، اڄ اے تساں شملہ کیا ریٹ چوائی وے؟ اڄ لالے پہلے تے چوائی 250 دی، ہݨ چوائی 200 روپے۔ 200 روپے دی۔ اور کھیرا کتنے دا چوائے؟ کھیرا 250 روپے دا چوائے۔ کھیرا 250 روپے دا چوائے۔ ویورز، ایہو کھیرا 120، 30 روپے دا ہئی، اڄ او 250 روپے دا ہے۔ تے شملہ جیڑھی ہے، اے وی 160، 150 دی ہئی، تے اے وی اڄ 250 روپے دی ہئی، 200 روپے تک پہنچ چکی ہے۔ اے ویورز، تساں ݙیہدے پئے ہو بند گوبھی، اے بند گوبھی دی گݙی آئی پئی ساری، تے اے حاجی صاحب ہوری وچیندے کھڑے ہن۔ السلام علیکم حاجی صاحب۔ حاجی صاحب، کیا حال ہے؟ اچھا سر، اے ݙسو، اڄ بند گوبھی کتنے دی وچیندے کھڑے ہو؟ 150، 140 روپے۔ 150، 140 روپے۔ وزن کتنا ہے؟ 6 کلو، 6 کلو۔ 6 کلو۔ ویورز، ایندا 6 کلو وزن ہے۔ 150، 140 روپے، ایندا مطلب ہے منڈی، سبزی منڈی دے وچ تیزی ہے۔ جیویں گرمی تیز تھئی ہے، منڈی دے وچ وی تیزی آ ڳئی ہے۔ ویورز، اے کھڑے اساں ٹینڈی کول، ٹینڈی والے کول، تے اے سامݨے ایندے کول مٹر وی ہے پیا، تے اے وچیندا کھڑے، پچھدے ہیں ایندے کول کیا ریٹ ہے۔ السلام علیکم۔ ہاں لالا۔ لالا جی، کیا حال ہے؟ بس شکر ہے لالا۔ سب خیریت ہے؟ اچھا، اے ݙساؤ، اڄ اے ٹینڈا کیا ریٹ وچیندے پئے ہو؟ 500 روپے۔ اور اے مٹر؟ مٹر؟ 1100۔ 1100۔ سݨدے پئے ہو ویورز، مٹر 1100 روپے اور ٹینڈا 500 روپے، جبکہ اے 300 روپے دھڑی تے وی آ چکا ہے، لیکن ہݨ تیز ہے۔ اڄ دی تاریخ وچ سبزی ٹاپ ترین جیڑھا نا ریٹ تے پہنچ چکی ہے، سبزی تیز تھی ڳئی ہے ٻہوں۔ اے ویورز، اساں ٹماٹر والے کول پہنچ چکے سے، ݙیہدے پئے ہو ٹماٹر تاں ماشاءاللہ لال ہے، سوہݨا ہے پیا، تے ویچݨ والا وی کوئی گھٹ کائنی، اے وی ٻہوں سوہݨا ہے پیا۔ السلام علیکم بھائی۔ بھائی کیسے ہیں؟ سب خیریت ہے؟ اچھا بھائی، یہ کتنے کا دیا شاپر؟ شاپر 220 روپے کا، ٹماٹر کا ریٹ اوپر چلا گیا تھا۔ اوپر چلا گیا ہے۔ اچھا، یہ وزن کتنا ہے اس کا؟ 5 کلو کا شاپر ہے۔ ویورز، اے 5 کلو دا ٹماٹر، اصل وچ قربانی وی قریب آندی پئی ہے، ایں واسطے انہاں دے ریٹ، بصل، ٹماٹر تے اے جیڑھے نا ادرک، لہسن، انہاں دے ریٹ اتے ویندے پئن۔ اے 220 روپے دا 5 کلو دا تھی ڳئے، جبکہ 130 روپے دی پلی ہئی، 10 کلو، 12 کلو وزن ہوندا ہئی اوندا۔ تے ایندا جیڑھا نے ہݨ 5 کلو the rate 220 روپے تھی ڳئے۔ 30 کلو لائے۔ اے ویورز، اے ݙیہدے پئے ہو سکی پیاز ہے، ماشاءاللہ پیاز ٻہوں سوہݨی ہے۔ تے السلام علیکم بھائی۔ وعلیکم السلام۔ لالے، کیا حال ہے؟ ٹھیک حال ہے۔ اچھا، اے ݙسا، اڄ کیا ریٹ وچیندا پئے؟ 250، 250۔ 250 روپے پیاز۔ ویورز، اے ݙیہدے پئے ہو 250 روپے پیاز۔ پیاز تاں ماشاءاللہ سکی ہے، لیکن تھوڑی چھوٹی ہے، 250 روپے۔ ویورز، اساں مرچی والے کول پہنچ چکے سے۔ مرچی اتھاں کن ساری مرچی وکدی ہے ایں جگہ تے۔ تے اے قاری صاحب ہوری کھڑن، وچیندے کھڑن۔ السلام علیکم قاری صاحب۔ السلام۔ قاری صاحب، کیا حال ہے؟ سر، اے کیا ریٹ ݙیندے پئے ہو مرچی؟ سر جی، مرچی ہے 40 روپے کلو۔ 40 روپے کلو؟ 200 روپے دھڑی ہے۔ 200 روپے دھڑی۔ کلو۔ اور اے دیسی؟ دیسی مرچ، دیسی مرچ ہے 50 روپے کلو۔ 50 روپے کلو، 250 روپے دھڑی۔ جی ہاں۔ ویورز، اے مرچ ماشاءاللہ سوہݨی ہے، دیسی وی اور اے سنگری وی، ہائی بریڈ جیکوں اساں آہدے سے، او 250 روپے دھڑی ہے پئی، اور اے جیڑھی ہائی بریڈ ہے، اے 200 روپے دھڑی ہے۔ اے ویورز، تساں ݙیہدے پئے ہو، اساں پیٹھے والے کول پہنچ چکے سے۔ اے سارا ایں پاسے جیڑھا ہے نا، اے پیٹھا ہی وکدے۔ سامݨے وی تساں ݙیہدے پئے ہو، اے سارا پیٹھا ہے پیا۔ تے اتھاں کن وی پیٹھا ہے۔ تے اے بھائی ویچݨ والا کھڑے، ایندے کول پچھدے ہیں کیا ریٹ ہے۔ السلام علیکم بھائی۔ بھائی، کیا ریٹ بیچ رہے ہو؟ 200، 200۔ 200، 200 کا ایک۔ شاپر۔ کتنا وزن ہے؟ 12 کلو۔ 12 کلو۔ ویورز، اے 12 کلو وزن ہے تے 200 روپے دا اے پیا ہے۔ اے ویورز، اے آ ڳیا سئیں اتھاں، اے ݙسیندا پئے کہ کانے وتاؤں تے 100 روپے دا شاپر۔ اے واقعی کانے ہن، واقعی کانے ہن بھائی؟ اے واقعی کانے ہن تے اے بھائی وچیندا کھڑے 100 روپے دا۔ چاچو، کیا حال ہے نا؟ پہلے کول چنڳا حال ہے۔ اے 100 روپے دا شاپر کیوں ݙیندے کھڑے وے؟ فری، فری، 200 دا ہی ہے وچیندا۔ اچھا، اے کانا ایں واسطے ایویں؟ جی ہاں، جی ہاں، ایں واسطے۔ ایں واسطے۔ صاف ہووے 400 روپے دا۔ صاف ہووے 400 روپے دا دھڑی ہووے۔ اے ویورز، اے اتھاں رکھ وچیندا کھڑے۔ اچھا، اے بھنڈی کیا ریٹ ہے بھنڈی؟ بھنڈی 250 روپے دا شاپر۔ بھنڈی 250 روپے دا شاپر۔ اے بھنڈی ہے یا ڈانگا ہے نا؟ ڈانگا سوٹے 250۔ ڈانگا سوٹے ایندے چ، ڈانگا سوٹے ایندے چ جیڑھے نے، اے ڈانگا سوٹے وی 250 روپے اڄ۔ اندازہ کر گھنو کہ اڄ کتنی تیز۔ پہنچ چکے سے قلفے والے کول تے اے پالک والے کول۔ اے بھائی پالک وچیندا کھڑے، ایندے کول پچھدے ہیں کہ اڄ پالک the rate کیا ہے۔ السلام علیکم بھائی۔ قلفہ 150 روپے دھڑی اور پالک 220 روپے دھڑی اور دھنیا؟ دھنیا 400 روپے دھڑی۔ ویورز، دھنیا 400 روپے دھڑی، قلفہ جیڑھا ہے او 150 روپے دھڑی اور پالک 220 روپے دھڑی۔ اے اڄ ریٹ ہن ایندے۔ اے ویورز، اساں پہنچ چکے سے گھیا توری، جیڑھی پلی دے وچ جیڑھی سپیشل توری جیکوں اساں آہدے سے، اے او ہے پئی تے اے بھائی وچیندے ٻیٹھے ہن۔ اے 350 روپے۔ ویورز، ایندا ریٹ ہے پیا گھیا توری دا 350 روپے۔ توری ماشاءاللہ فریش ہے اور سوہݨی ہے پئی۔ تساں ݙیہدے پئے ہو پھل گوبھی تے جبکہ اے جیڑھا نا اے ٻاہروں آندی ہے، ہݨ اتھاں ملتان دی جیڑھا ہے او پھل گوبھی ختم تھی چکی ہے۔ تے اے انکل ایں آڑت دے اتے میرے خیال تے گوبھی آندی ہے، صرف اے وچیندے ٻیٹھے، انہاں کول پچھدے ہیں کہ ریٹ ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ انکل جی، کیا حال ہے؟ ٹھیک ہے جی۔ سر، یہ کیا ریٹ بیچ رہے ہیں پھول گوبھی؟ یہ 600 روپے دھڑی۔ 600 روپے دھڑی۔ یہ 500 روپے دھڑی۔ اچھا، یہ 500 روپے دھڑی۔ اور یہ پیچھے آپ کے؟ 400 روپے دھڑی۔ 400 روپے دھڑی۔ اچھا، 200 روپے دھڑی۔ ویورز، ایں آڑت دے اتے 200 روپے کولوں گھن کے 600 روپے تک جیڑھا ہے نا پھل گوبھی دے ریٹ ہن پئے۔ اور پھل گوبھی جیڑھا ہے نا ماشاءاللہ صحیح ہے، سوہݨی ہے، چٹی ہے پئی۔ آڑت دے وچ جیڑھا ہے نا اتھاں کن صرف ادرک اور لہسن، صرف ادرک اور لہسن ہوندے پئے۔ ݙیہدے پئے ہو اینڈ تک اے ادرک تے لہسن ہے پیا تے اے بھائی وچیندن ادرک لہسن، انہاں کول پچھدے ہیں کہ کیا ریٹ وچیندے پئے۔ السلام علیکم بھائی جان۔ سر، کیا حال ہے؟ الحمدللہ۔ سب خیریت ہے؟ اچھا بھائی، یہ بتائیں، یہ ادرک آپ کیا ریٹ بیچ رہے ہیں؟ ادرک 500 روپے کلو۔ 500 روپے کلو۔ اور یہ لہسن؟ لہسن 160 روپے، 150 روپے۔ 160 روپے اور 150 روپے۔ اور اگر یہ آپ سے یہ جالی لی جائے پھر؟ یہ تول کے ملے گی، وزن کر کے جتنا ہوگا اس کے ایوریج بن جائے گا۔ اچھا، لہسن کا ریٹ کیا ہے؟ 160، 150۔ 160، 150 روپے کلو۔ مہربانی۔ ویورز، تساں ݙیہدے پئے ہو ہک دم جیڑھا ہے نا موسم ایویں چینج تھی ڳئے، حالانکہ ٻہوں شدید قسم دی جیڑھا ہے نا گرمی ہئی پئی، ساری رات وی گرمی ہئی، ہݨ سویر تک گرمی ہئی اور ہک دم جیڑھا ہے نا موسم بدلی تھئے۔ اے تساں ݙیہدے پئے ہو، میں ٻاہر نکل کے تاں او نہیں کر سڳدا، لیکن اولے وی برسدے پئن، چھوٹے چھوٹے اولے ہن پئے، اولے ہی برسدے پئن۔ اے وی اللہ دے طرفوں عذاب ہے شاید، تے اللہ پاک رحم کرے۔ ݙوجھی ڳالھ اے کہ اے بارش وی ٻہوں شدید قسم دی تھیندی پئی منڈی دے وچ، لیکن ایندے باوجود وی منڈی دے وچ مال اڄ the routine دے وچ مال تیز ہئی پیا۔ بارش the routine جیڑھا نا منڈی the routine وی تہاݙے نال شیئر کیتی ہے تے بارش the routine وی اے تساں ݙیکھ گھنو منڈی دے وچ ہے پئی۔ ہݨ کل اڄ جیڑھا نا پٹائیاں، جیڑھے چݨائیاں ہن او ٻہوں گھٹ تھیسن منڈی دے وچ۔ اے میں رکشے دے وچ ٻہہ کے جیڑھا نا ویڈیو بݨیندا ٻیٹھاں۔ اڄ ایندی جیڑھا نا چݨائیاں پٹائیاں جیڑھی شے فصل دیاں ہن، سبزی دیاں، او ٻہوں گھٹ تھیوݨن۔ ایں وجہ توں جیڑھا نا اڄ سبزی مہنگی ملسی تہاکوں۔ سویرے جیڑھا ہے، سویرے والی روٹین دے وچ سبزی مہنگی ہوسی پئی۔ تساں ملتان منڈی وچ اولیاں دی جیڑھا نا کنڈیشن ݙیہدے پئے ہو، اولے ݙیکھو۔ اے اولے ہن پئے۔ اے سارے اولے ہی اولے پوندے پئے، اے ݙیکھ لو، اتنے تیز اولے اور اتنے موٹے موٹے۔ اے تساں ݙیکھو، اے سارے اولے پوندے پئے۔ بارش اور اولے، اللہ پاک رحم کرے۔ اے ہئی اڄ ملتان منڈی دے وچ سبزی دی تیزی، جیڑھی روٹین میں تہاݙے نال شیئر کیتی ہے۔ امید کرینے آں تہاکوں اے پسند آسی۔ ایکوں تساں لائک اور شیئر کرنا بالکل نہیں بھولنا۔ ایندے نال ہی تساں میکوں کر گھنسو سبسکرائب، تاکہ میری ہر نویں آوݨ والی ویڈیو تہاݙے تک ضرور پہنچدی رہے۔ اور اے جیڑھے میں ریٹ تہاݙے نال شیئر کرینا، اے کنفرم ریٹ ہوندن۔ ایکوں تساں بالکل جیڑھا نا اڳاں شیئر ضرور کیتا کرو، تاکہ لوکاں تک اے ریٹ پہنچدے رہون۔ تاں ویورز، ہݨ تساں میکوں ݙیسو اجازت، اپݨا بہت سارا خیال رکھیسو، میکوں دعاواں یاد رکھیسو۔ فی امان اللہ، اللہ حافظ۔